السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا وزكاة وكان تقيا وبرا بوالديه ولم يكن جبارا عصيا وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میارجلیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سیدنا زکریا علیہ الصلوۃ والسلام ءَ را مستاگی رست کہ نوں ہما وقت کہ تئی دعا قبول بوت ءُ اللہ ءَ تئی چک ءَ را وجود ءَ آرگ ءِ ہک ءُ نشان ترا داتگ انت۔ 9 ماہ ءَ رند انشاءاللہ کہ تئی لوگا یک چکے کیت کہ نامینتی یحییٰ، مردیں چکے، نام ہم اللہ وت بستہ۔ تو ہما مطابق کہ اللہ قول ءُ قرار کرتت، اللہ مہربانیاں سیدنا یحییٰ دنیا ءَ آت۔ رست، مزن بوت، عاقل ءُ بالغ بوت، پہ شعور ءَ کہ رست، حکم دات۔ اللہ فرمائے کہ من دستور دات یحییٰ، خذ الكتاب بقوة۔ او یحییٰ، اللہ ءِ حکم ءُ کلام ءَ گوں مضبوطی ءَ بزور کہ تو پہ ہمے کتاب ءِ خاطر ءَ لوٹگ بوتگ ئے۔ وإني خفت الموالي من ورائي، کہ تئی پتا تو ہمے گوشتگ ات کہ من وتی پشپد ءِ بابت ءَ فکر مند اوں کہ باریں اے حکم ءُ شریعتے کہ تو منا داتا ءُ اے قوم ءِ دین ءُ دنیا ءِ رہشونی ءِ ڈباہے کہ تو منا داتا، چہ من ءُ رند ایشی حال چے بی، چے کہ بنی اسرائیل ءِ تہا ہچ پیمیں خیرے گندگا نہ ات۔ اللہ من گو کتاب ءَ گوں محکمی ءَ بزور، من کہ وآتيناه الحكم صبيا۔ ءُ یحییٰ ءَ چونایا شعور ءُ دین ءُ دین ءِ عمل ءُ دین ءِ ذمہ داری ءُ دین ءِ حوالے ءَ عقل ءُ فہم ءُ فراست چہ کسانی ءَ اللہ فرمانے کہ من دات۔ یعنی تنی وقتی انگا گونڈ ات، عمر اینکہ نہ ات کہ چوشیں مزنیں چیزاں سرپد ءُ سہی بہ بی، بلے ما کسانی ءَ آرا ہمے اندازہ قابل کرتگ۔ وحنانا من لدنا، یک مہربانی ما آرا داتت چہ وتی گورا۔ وزكاة، ءُ ما آرا یک پاکیزگی دات۔ پاکیں انسانی، چہ ہر چیزا پاک، چہ ظاہری عیبا پاک، چہ باطنی عیبا پاک، چہ سلی ءُ چہ پلیتیاں پاک، ہر لحاظا اگر بچارے یک پاکیزہ ءُ صاف ستھرائیں انسان۔ نہ مشرکے، نہ کافرے ءُ نہ عادت ءُ اخلاق ءِ جہت ءَ پلیت ءُ نعوذ باللہ خرابیں مردمے۔ وكان تقيا، ءُ باز تقوی داریں مردمے۔ تقوی داریں مردم۔ تقوی چی اے؟ اللہ ءِ پرماتگینانی کنگ، اے تقوی۔ اللہ ءِ منع کرتگینانی نہ کنگ، اے تقوی۔ اے درہیں صفت سیدنا یحییٰ علیہ الصلوۃ والسلام ءِ تہا رستگ چہ کسانی ءَ۔ اے وَ پہ چاگرد ءَ ءُ پرائی جند ءَ۔ وبرا بوالديه، ءُ وتی پت ءُ ماتاں مہربان۔ آیانی ہر تکلیف ءُ جنجال ءُ ہر وشی ءَ تیار۔ آیانا چہ ہر سکی ءُ سوری ءُ غم ءُ پریشانی ءَ دور داروک۔ ولم يكن جبارا۔ یک نافرمان ءُ منکر ءُ زوراورے ءُ تکلیف دیوکے نہ ات۔ نافرمانی نہ، فرمان بر۔ اللہ فرمان تو گڑا چہ منی طرف ہمارے یک حالے و حالتی گو، وسلام علیہ یوم ولد، ہما روچے کہ یحییٰ دنیا آ، ہما روچا ہم چہ مئے طرفا اللہ فرمان کن کہ ارا سلام۔ و یوم یموت، و ہما روچا کہ چہ دنیا شد، ہم چہ اللہ طرفا و امن و سلام و سلامتی و اللہ ہما اطمینان و داتگیں تسلی و دلبڈیاں کہ چہ ادا و اللہ گنج رحمت نگورت و ہمے پیما آئی سرا سلامتی یوم یبعث حیا، ہما روچے کہ پدا زندگ پیدا کنگ بی، دوبارہ زندگ کنگ بی، دوبارہ میدان محشرہ پیش بی، دوبارہ وتی قوم سرا شاہد و گواہ بی، آیانی منوکانی سفارش و آیانی نہ منوکانا اللہ دربارہ مجرم پیش کنگ خاطرہ کہ ہما روچا کہ پیش بی، آ روچا ہم آئی سرا سلامتی بی۔ ہچ پیمیں ملامتی، ہچ پیمیں تنگی و ترشپی و تکلیفی آئی سرا نبی۔ انچو کہ زندگی تہا اللہ فرمانے کہ آرا پیما جلتا تو، داشتا تو، وتی حفظ و امانہ داشتا، ہمے پیما موت وقتا ہم آرا ہچ پیمیں اذیت و آزار و تکلیف نہ رسے، ہمے پیما قیامت تک پاد کیتے ہم اللہ رحمتانی سرا یہ چیرا بی، ہچ پیمیں غم و غصہ و پریشانی اودا آرا درپیش نہ۔ و سیدنا زکریا علیہ الصلوۃ والسلام چہ اللہ پہ وتا اے اولاد لوٹت، پہ وتا یعنی پہ وتی پشپدی جتا کہ من زکریا، اللہ رسول و قاصد، بنی اسرائیل چہ اللہ طرفا خیر خواہی کنوکیں ذمہ وار، من لوٹاں یا اللہ کہ منی پیریا و رند چہ منی جندے لوگا، چہ منی جندے دستا یک انچیں نشانی من پشت گیجاں برواں کہ منا ہچ پیمیں غمی و پریشانی مبی کہ باریں رندا گنے قوما چی بی۔ و اللہ رب العزت گناہی ہمیں پہ ہما نعمت اللہ آرا دا کہ آئی زندگی آئی واسطہ امن، سلامتی و سکون و وشی و آئی خوشی ہر چیزی واسطہ جہد کنوک و پت و ماتانا چہ غم و غصہ دور داروکیں ہر چیزے تہا جہد کنوک و محنت کنوک۔ و ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.